ادي ڇا مسئلو ٿيو آ توهان سان؟ ابا اسان جو مسئلو اهو آ اسان جا ٻچڙا زوري اچي ڪتو ويهاريو اٿن گهر ۾. ڪنهن ويهاريو آ ڪتو توهان وٽ؟ وڏيري انور. ڪڏهن ڪتو ويٺو هو؟ ان کي مهينو ٿيو وري اسان کڻايو ضمانت وري اها ضمانت به اسان ڇا ڪئي آهي اها ضمانت اڄ ويا آهن حاضري تي اسان جي ضمانت اڳ ۾ منهنجو مڙس ماري ڇڏيو اٿن منهنجا هيترا ٻچڙا ها مان تاتي پالي هاڻي وڏا ڪيا آهن اڄ منهنجو وري ان تي ڪيس نئين سئين ڪيو اٿن وري هاڻي اهو اڌ ٻڌائي ڇڏيو اٿن منهنجي پلاٽ جي ٽڪري اها آهي انهيء تي به قبضو ڪندو ڇا سائين اتان سان اسان لڏائي هي چوڌارو ان جي ٻني آهي اسان ته ان جي ڪري صبر ڪنهن ٻڌرايو آهي؟ انور ڪاشف. اڇا انور ڪاشف ڪير آهن اهي؟ هي ڊوڍا آهن وڏيرا آهن سهتا آهن. اڇا ڇا ٿا چون توهان کي ته هاڻي؟ هاڻي ٿا چون ته جان ٿئي منهنجو مڙس مارايو اٿن وري منهنجي ڇوڪرن کي نه ڪجهه چورائي وري چون حملو ڪري وري ڪيس ڪن گهڻو ڪري ڇڏين منهنجا ته غريب آهن ويچارا ڪتا اچي ويٺا آهن امان. اهي توهان جا ڇوڪرا انهن جي ضمانت ٿيل آهي؟ ها ضمانت ٻنهين جي ٿيل آهي ابا. اهي اڄ ويا حاضري تي؟ حاضري تي ويا نڪتا انهن کي ٻڌي اٿن ڇا مان ڪورٽ ۾ ٻڌي ويا آهن. پوليس ٻڌي آهن؟ ها ٻڌي ويا آهن. هاڻي توهان جو مطالبو ڇا آهي ادي ته؟ اسان کي بابا پنهنجي اسان جي ٻچن کي ڪير نه چوي اسان جي ٻچن کي اسان کي ڌاڙ گوڙ اسان جو ڪير حق ڪري نه حق ته ڪن اسان ننڌڻڪا آهيون ڪجهه به ڪونهي.